ਇਹ ਜਗ੍ਹਾ ਦੀ ਆ ਇਹ ਤਕਰੀਬਨ ਇੱਥੇ ਸਾਡਾ 150 ਪਲਾਟ ਹੈ। ਅਸਲਾਮ ਵਾਲੇਕਮ, ਹਾਂਜੀ ਮੌਸਮ ਖਾਨ ਬੋਲਦਾ ਪਿਆ ਮੈਂ ਜਨਾਬ। ਇਹ ਸਾਡੀ ਜਗ੍ਹਾ ਪਈ ਇੱਥੇ ਤਕਰੀਬਨ 150 ਪਲਾਟ ਹੈ। ਹੁਣ ਭਰਤੀ ਸ਼ੁਰੂ ਹੋਈ, ਟਰੈਕਟਰ ਜਿਹੜਾ ਜਾ ਰਿਹਾ ਇਹ ਹੀ ਭਰਤੀ ਪਾ ਰਿਹਾ ਇੱਥੇ। ਇਹ ਇੱਥੇ ਭਰਤੀ ਸਾਡੀ ਸ਼ੁਰੂ ਹੋਈ। ਇਹ ਮੇਨ ਗਲੀ ਸਾਡੀ 30 ਫੁੱਟ ਹੈ, ਇਹਦੇ ਦੋਵਾਂ ਪਾਸੇ 5-5 ਮੈਲ ਦੇ 30-45 ਪਲਾਟ ਹਨ। ਜ਼ਿਆਦਾਤਰ 30-45 ਦੇ ਸਟੈਂਡਰਡ ਸਾਈਜ਼ ਹੁੰਦਾ ਨੇ ਜੀ। ਇਹਦੇ ਵਿੱਚ ਅਸਾਂ ਗਲੀ ਪੁਖਤਾ ਦੇਵਣੀ, ਰੋਡ ਪੁਖਤਾ ਕਰਕੇ ਦੇਵਣਾ, ਔਰ ਬਿਜਲੀ ਅੰਦਰ ਅਸਾਂ ਮੁਹੱਈਆ ਕਰਨੀ। ਵਾਟਰ ਸਪਲਾਈ ਸਾਹਮਣੇ, ਵਾਟਰ ਸਪਲਾਈ ਦੇ ਸਾਹਮਣੇ ਹੈ ਅਤੇ ਕੋਈ ਵੀ ਬਾਅਦ ਆਈ ਲਿਆਈ ਜਾ ਸਕਦੀ। ਅਤੇ ਇਹਦੇ ਸਾਡੇ ਕੁਛ ਪਲਾਟ ਇੰਸਟਾਲਮੈਂਟ ਦੇ ਹਨ। ਇੰਸਟਾਲਮੈਂਟ ਦਾ 5 ਸਾਲ ਦਾ ਸਾਡਾ ਸ਼ਡਿਊਲ ਹੈ, ਜਿਹਦੇ ਵਿੱਚ 25% ਐਡਵਾਂਸ ਹੈ ਅਤੇ ਬਾਕੀ 60 ਕਿਸ਼ਤਾਂ ਦੇ ਵਿੱਚ ਉਹ ਡਿਵਾਈਡ ਹੋਵੇ ਸੀ ਕੀਮਤ ਪਲਾਟ ਦੀ। ਠੀਕ ਹੈ ਨਾ ਜੀ, ਐਡਵਾਂਸ ਦੀ ਕਮੀ ਬੇਸ਼ ਥੋੜ੍ਹੀ ਹੋਵੇ ਤਾਂ ਉਹਦੇ 'ਚ ਕੀਤਾ ਜਾ ਸਕਦਾ, ਇੰਸਟਾਲਮੈਂਟ ਵੱਧ ਸਕਦੀ। ਜਿਹੜੇ ਬਾਕੀ ਨਗਦ ਪੇਮੈਂਟ ਵਾਲੇ ਪਲਾਟ ਨੇ ਉਹਦਾ 1.5 ਲੱਖ ਰੁਪਏ ਫੀ ਵਾਲਾ ਰੇਟ ਹੈ। ਉਹਦੇ 2-3 ਮਹੀਨੇ 4 ਮਹੀਨੇ ਟਾਈਮ ਦਿੱਤਾ ਜਾ ਸਕਦਾ ਸਹੂਲਤ ਨਾਲ, ਇਤਮਾਦ ਨਾਲ, ਡੀਲਰ ਦੇ ਇਤਮਾਦ ਨਾਲ। ਬਾਕੀ ਰਿਸ਼ਤੇ ਇੰਤਕਾਲ ਲਈਏਗਾ, ਰਿਸ਼ਤੇ ਇੰਤਕਾਲ ਮਿਲ ਸੀ। ਇੰਸਟਾਲਮੈਂਟ ਵਾਲਾ ਬੰਦਾ ਅਗਰ ਚਾਹੇ ਤਾਂ ਡੀ ਪੇਮੈਂਟ ਤੋਂ ਬਾਅਦ ਉਹ ਕਬਜ਼ਾ ਆਪਣਾ ਲੈ ਸਕਦੀ ਸੀ, ਆਪਣੀ ਤਾਮੀਰ ਕਰ ਸਕਦੀ, ਸਾਡੀ ਪਾਬੰਦੀ ਹੈ ਕੋਈ ਨਾ ਸੀ ਉਸਦੇ। ਇੰਸਟਾਲਮੈਂਟ ਵਾਲੇ ਬੰਦੇ ਨੇ ਨਗਦ ਲੈਣੀ ਹੈ, ਸਾਡੀ ਗਰੰਟੀ ਹੈ। ਹਾਂ, ਪਹਿਲੇ ਉਹ ਤਾਮੀਰ ਕਰੇ, ਬੇਸ਼ੱਕ ਬਿਆਨਾ ਦੇ ਕੇ ਆਪਣੀ ਤਾਮੀਰ ਕਰੇ, ਬਿਆਨਾ ਦੇ ਕੇ ਤਾਮੀਰ ਕਰੇ, ਰਜਿਸਟਰ ਕਰਾ ਕੇ ਅਤੇ ਆਪਣਾ ਪੈਸੇ ਲੈ ਲਵੇ, ਤਾਮੀਰ ਕਰਕੇ ਪੈਸੇ ਹਜੇ ਹੁਣ ਦੇ ਦੇ। ਠੀਕ ਹੈ, ਹਰ ਕਿਸਮ ਦੀ ਇਸਦੀ ਤਸੱਲੀ ਗਰੰਟੀ ਹੈ। تو جیسے کہ فیصل خان صاحب اور محسن خان صاحب نے آپ کو ایک کمرشل اور ریزیڈینشیل پلاٹنگ کے بارے میں تفصیلات دی ہے، یہ میں آپ کو تھوڑا سا ریویو دیتا چلوں اس جگہ کا۔ یہ 30 فٹ کی مین سڑک ہے جو کہ سامنے نامے والی بائی پاس سے اتر کے آ رہی ہے۔ بائیں ہاتھ جو ہے ساری نامے والی کی آبادی ہے، دائیں ہاتھ جو ہے سمیر ملک کا سامنے کٹنگ ہوئی پڑی ہے۔ اسی جگہ کے اپوزٹ سائڈ سلگودہ لاہور روڈ کے اوپر وہ سامنے سلگودہ لاہور روڈ ہے۔ تو یہ مین 30 فٹ کا روڈ اترتے ہی سڑک اترتے ہی سڑک ہم آپ کو پکی دیں گے، بجلی آپ کو دیں گے۔ ٹھیک ہے، دو چیزیں ہماری طرف سے ہیں، پانی ویسے میٹھا ہے زمینی، اور دائیں اور بائیں ہاتھ سڑک کے پلاٹنگ ہے 5-5 مرلے کی۔ فی پلاٹ 1.5 لاکھ روپے کا مرلہ آپ خرید سکتے ہیں، 5 مرلہ یا 10 مرلہ۔ فرنٹ کے 30 پلاٹ سیل ہو چکے ہیں، جن میں سے باقی یہ پیچھے والے پڑے ہیں۔ ٹھیک ہے، یہاں پر پیچھے جو ہے ریٹ کی کمی بیشی کریں گے تو انسٹالمنٹ پلان میں اگر آپ خریدیں گے ہمارے پاس تو وہ آپ کو مل جائے گا 2 لاکھ روپے کا فی مرلہ۔ ٹھیک ہے، 5 سالہ انسٹالمنٹ پلان ہے اور 60 انسٹالمنٹس ہیں، تقریباً جو ہے نا 60 منتھ کی انسٹالمنٹ ہے۔ ٹھیک ہے، تقریباً 12-13 ہزار روپے قسط ہے اور 2.5 لاکھ روپے یعنی کہ 25% ایڈوانس ہے۔ اگر آپ ایڈوانس کم کرتے ہیں تو قسط زیادہ ہوگی، ٹھیک ہے، اگر آپ ایڈوانس زیادہ کرتے ہیں تو قسط کم ہوگی۔ ٹھیک ہے، یہ جو ہے ساری پلاٹنگ ہمارے پاس ہے، اس کی آپ کو جو ہے ہاف پیمنٹ پر جو ہے قبضہ دیا جائے گا، بیانے پر قبضہ دیا جائے گا۔ ٹھیک ہے، فسٹ ایڈوانس پر قبضہ حوالے کریں گے، آپ بے شک تعمیرات کریں اور مکمل پیمنٹ پر رجسٹری انتقال آپ کے نام پر کروا دیں گے۔ یہ بہترین قسم کی کمرشل اور ریزیڈینشیل پلاٹنگ جو کہ ہمارے پاس ہے، خریدنے کے لیے رابطہ کریں۔